ناظرين هي ڏسو ڪئميرا جي اک ۾ توهان ڏسو ٿا معذور آ هي هلي ڇا تي ٿو توهان پاڻ ڏسو ته معنيٰ هي ڏسو نه هي معذور آهي هي استاد آهي اشفاق هي اڳڙا ۾ رهي پيو هي ڏسو بلڪل S S P Khairpur D I G Sukkur I G Sindh Ghulam Nabi Memon صاحب هي ڏسو چارو هي معذور آهي نه ٺيڪ آ هي معذور جيڪو آ ان معذور کي به چورن ناهي ڇڏيو. هاڻي هي اسان سان ويٺو آهي اسان هن کان ٿورو گهڻو پڇنداسين. استاد توهان جو نالو ڇا آهي؟ اشفاق علي سر. پاڻ؟ ڀنڀرو آهيان سر. ڪاٿي ويٺا آهيو؟ اڳڙا لڳ فقير ڳوٺ نانيو يوسف اڳڙا. اڇا هي توهان جون ٽنگون ڇو ٻئي جيڪو آهي سو ختم آهن؟ هي سر ريل ۾ ايڪسيڊنٽ ٿي ويو. ريل ۾؟ جي جي سر. ڪٿي؟ پٽيجن. توهان ڇا ڪندا آهيو هاڻي؟ هاڻي سر مان پرائيويٽ هڪڙو ڪمپيوٽر سينٽر کوليو آهي. ڪٿي؟ هي اڳڙا ۾. ها. اتي کوليو آ. ها. سو اتي کوليم ته منهنجا چور يو پي ايس ۽ بيٽريون کڻي آيا. گهڻيون بيٽريون؟ ٻه بيٽريون وڏي ٽيوبلر ۽ يو پي ايس هيو. U P S? U P S. هڪڙو ٻه؟ هڪڙو. ها. اهو کڻي آيا. پو؟ سو مان ڏاڍو رڪويسٽ ڪئي ايس ايس اي صاحب کي. ها. اتان گهراياسي. ها. اتان وڃي هڪڙي اهڙي هنڌ ويٺا هو منهنجو شاگرد هيو. اڇا شاگرد هو ها توهان ان جو پيء رينجرس ۾ آ ها اهو شاگرد هيو مان کي ڪتن مان مطمئن نه ٿيم ها مان صاحب کي چيم سر مان مطمئن نه آهيان ڇوڪرا ڇڏيو ها هن ڏنڊي کڻي ڇوڪرن جي ڪن ڦريو پئي ته ڇوڪرن کي مان وٽ معنيٰ جو کاڌو هو سڀ اهو هاڻي صوبيدار جي اڳيون جيڪو به ايندو ته اهو ته سڀ شيء باسيندو ها مان چيم ائين نه ته ماڻهو ٻار مونکي ڏيندا ئي ڪونه چوندا استاد ٻارن کي ٿو مارائي ها شاگردن کي انهيء ڪري مان انهن کي ڇڏايم. صوبيدار کي چيم، لکي مون کي چي لکي ڏي ۽ بيان ڏي ته مون کي چوري ملي وئي آهي، هر شيء ٿي وئي آهي. مان لکي ڏنم. مان ٺيڪ آهي، مان بيان ڏيان ٿو، باقي ڇو ڇو ته ٻار نه مارائيندم. سڀاڻي ٻار مارائيندم، منهنجو سنٽر جيڪو اڃا هاڻي رکيو آهي، سو اهو منهنجو بنياد ئي ختم ٿي ويندو. انهيء ڪري مان اهو ڇڏرايا. هاڻي مون کي چوري ڪاٿئون ڪونه ٿي ملي. هاڻي توهان توهان I G Sindh Ghulam Nabi Memon, D I G Sukkur Faisal Abdullah Chachar ۽ S S P Khairpur Hassan Sardar Niazi کان ڪهڙو مطالبو ٿا ڪيو؟ منهنجو اهو ئي مطالبو آهي، مون غريب جي مدد ڪيو، مون غريب کي پنهنجي چوري واپس ڪرائي ڏيو، چوري ڀري ڏيو، مان چيو توهان محافظ آهيو، اسان جي حد جا محافظ کي چئو، ڪنهن کي به چئو مون کي چوري ڀري ڏين، مان غريب آهيان، مان ڪاڏي ويندس، مان ڪنهن کان اڄ تائين اڌار مڱڻ ۾ مون کي شرم ٿيندو آهي، ڇو پڙهيو لکيو آهيان ته مان ته هاڻي ڪنهن کان پنا مان کي ڏک ٿو ٿئي ته اسان ڪنهن جي حوالي ٿيون، اسان ڪنهن کي دانهن ڏيون. ڪير ڪونهي ڪو غريب جو اسان مان هاڻي پاڻ ڇڏي ڏنو آ پير مان سخت هوندو هوم پر پاڻ ڇڏي ڏنو آ ته هي دنيا اسان کي جيئڻ نه ڏيندي جيڪر هن دنيا مان هليا وڃون مايوس ٿي چڪا آهيون هن دنيا مان. اڇا اهو گهڻو ٽائيم ٿيو آهي توهان جي ڏوهه کي؟ ڏوهه کي ته 15 20 ڏينهن ٿي ويندا. 15 20 ڏينهن ۾ رزلٽ ڪجهه به ناهي؟ ڪجهه به ناهي. آء جي سنڌ غلام نبي ميمڻ صاحب، ڊي I جي سکر فيصل عبدالله چاچڙ صاحب، S S P Khairpur Hassan Sardar Niazi صاحب، هي معذور استاد آهي جنهن جون ٻئي ٽنگون چٽ آهن ٺيڪ آ ۽ هن پنهنجي طريقي ڪار سان پنهنجي ذهانت سان هڪ ڪمپيوٽر سينٽر کوليو ٻارڙن ۾ اويئرنيس پيدا ڪرڻ لاء ۽ پنهنجو روزگار ڪرڻ جي لاء ۽ تعليم جهڙي زيور سان ٻارڙن کي مالا مال ڪرڻ لاء اڳڙا شهر ۾ هڪ پنهنجو سينٽر کوليو پر چورن ته هن کي به نه بخشيو هاڻي هي توهان جي انصاف جو منتظر آهي ته هن کي انصاف ملي هن جي جيڪا ٿيل چوري آهي اها هن کي واپس ڪرائي ڏني وڃي.